خوبی ایش ہے، 1000 سال کوہنیں چیز ہے۔ یہ چیز ادا موجود است۔ پد ہر مردم کہ علاقہ داخل بیت ہیں، آئی را سیکورٹی، آئی را بی بیت۔ پد آئی نقصان مہ بیت۔ مئے کرا یہ وڑیں ٹورزم علاقہ سک باز زیادہ ہے۔ باز زیادہ۔ بے حد زیادہ ہے۔ تو ہر جگہ کہ برو ترا ٹورزم، ترا پوائنٹ رسن۔ یکی تو آرکیالوجی پوائنٹ ہے، دومی دگہ چیز بھی ہستن۔ مثلاً تی کوسٹل علاقہ ہیں۔ یہ یا تمام، آبشار، ہاں، تی دیگر تمام جگہ علاقہ تی پاس ہے۔ ٹورزم۔ تی ہما جگہ تی دریا ہے۔ آپ دریا ہے، اودا تا ٹورزم، مطلب بولا نہ تھا بچار نا۔ نی، تو آ بھی گما بچار سے۔ اودا چی ٹورزم پوائنٹ انت۔ تو جالا کہ روئے، بولان سے جتا کا، پنجرہ پلا کے جال رہے، کل ٹورزم پوائنٹ ہے۔ لیکن اس طرح سہولت، اس طرح گندگا نہ چی۔ ہمیں اوڑا تو دیکھیے، یہ تو خیر کوئٹہ سے نزدیک ہے، کوئٹہ سے دور ہے، آنے سنگا نہیں۔ اودا تو ہچ نہیں۔ نہ، ٹھیک ہے، گپے نا۔ ما چستے نا، ما شما گپا کاٹ کتا، ما پہلی لوٹا۔ گپ ایشی کہ ہما چیز کہ مئے است نا، آئی ءَ را پیسر ءَ چستے اون کنگی ہے۔ اے مئے شے ءَ۔ پدا آوانی حفاظت کنگی ہے۔ پدا مردمانا گوشگی ہے کہ بھائی اے ڈول شے ءَ۔ ما یک وجہ شتو افریقہ ہا، کینیا۔ تو آ یک جاگہ است ویلی۔ ویلی یک دامانے است نا۔ تو رفٹ ویلی آئی نام ات۔ تو آوان یک بورڈ جتگا کہ this is the place where a human being has erected himself as a human being. آئی ءَ اے گوشتا کہ اے وتی سرینا چسٹینا چو چست کتا اور ایرا ہما جاگہ ہے کہ مردم ہنچو جک بوتا آئی تا، اے ہما جاگہ ہے۔ بوتا کہ نہ بوتا؟ سائنٹیفکلی پروو کرنا مشکل ہے، مگر آ کلیم کرنا۔ تو مطلب ٹورسٹ واسطہ تو اے ڈول چیزانا تو نوشتہ کنے۔ چاہے من گڑت آں، چاہے روایت آں، چاہے ترا ڈیولپ کنگی است۔ واجہ ظفر اللہ، مئے پروڈیوسر اعجاز احمد ہمیں سوال کنگ ءَ کہ بلوچستان انچو رچ ہیں، والا مطلب ازگار ہیں، سیر ہیں، مطلب تہذیب حوالہ یا ثقافتی حوالہ، ہند و جاگہ و چیز بو۔ بلے ایشی کہ نو تئی واہگ ہیں، تو یک پردے، تو چنچو کتک کنے۔ اے نو سرکار ایشاں کتک کن کہ سرکار ترجیحات آں۔ سرکار مراد اش کہ علاقے ایم پی اے بوت کناں، سینیٹر بوت کناں، آہانی ترجیحات آوڑن ہاں۔ وزیر اعلیٰ بوت وزیر اعلیٰ بوت کناں۔ او بیوروکریٹ استاں، چونکہ ڈپٹی کمشنر گپ جا تو ایشانی سیکرٹری کلچر بھی بھی ہے، اے دگہ ڈپارٹمنٹانی۔ آوڑیں رویہ دا نہ گندگ بوگا نے۔ ایشی بنیادی سبب چیا و چی کنگ لوٹی کہ مردماں گوں وتی کلچرا گوں، وتی زبانا گوں، وتی سرزمینا گوں، او بواہگ بھی۔ جی۔ بچار تو اگر تو وتی بجٹ کتاب بچارے، آئی تا پرائرٹی تے یہ نہیں۔ پرائرٹی نہیں۔ تی تے پرائرٹی تے یہ گونے۔ بالکل نہیں۔ یہ پرائرٹی تو باز پدا روتے۔ تقریباً 47 ڈپارٹمنٹ ہیں۔ تو شنی لسٹ وائز بچارے، یہ تو باز پشتا پدا پدا ہے۔ ایشی ءَ گند، باز اچھے ملک ہستیں کہ آئینی سورس آف انکم ہستیں ٹورزم ہے۔ من ترا دو ملک مثال دیں، من شتگ وت، ایک مثال کہ مصر ہے۔ مصر ہے۔ دومی ہستیں تی فرانس ہے۔ من یہ دو ہر ملک اشتگ نا، اودا آئینی سورس آف انکم ہستیں تی ٹورزم ہے۔ اچھا، ایجپٹ گوشگا ہے، ایجپٹ گورنمنٹ گوشگا ہے کہ میں 90% سورس آف انکم ٹورزم ہے۔ ٹورزم ہے۔ اچھا، فرانس میں ہمڑا گوشگا ہے۔ فرانس گوشگا ہے، میں سری لنکا ہے تا، کسان ملک ہے۔ سری لنکا، ای سائیڈ سر، اچھا، ساؤتھ ایشین ملک ہے، ٹورزم 20 کروڑ مردم سالانہ میں کر ٹورسٹ کا، 20 کروڑ، اندازہ جا، پاکستان آبادی کا مطلب کروڑ ٹورسٹ ہوتا ہے۔ تو بس بلا انکم بھی۔ بلا انکم۔ ہوٹلنگ بھی، رہائش، بلا سہولت بھی، بلا۔ اچھا، نو اندازہ بجائیں کہ یہ فرانس ہے، پیرس وڑیں شہر ہے، اودا 70 میوزیم ہے، 70 میوزیم ہے۔ 70 میوزیم۔ یک میوزیم ات یک روز بجن، ترا 70 روز ترا لگی۔ صرف چارگ واسطہ۔ ٹائم لگی۔ ہاں، 70 روز ترا لگی، 70 روز کم ہے نے۔ پدا ایشی زانگ۔ بلے سر، ہمیں فرینچ آرکیالوجسٹ ہمیں دا کہاں بلوچستان ءِ کاراں کنن تو برنت ہمودا۔ مطلب، ایدے مردم سودے پہ نہیں۔ آ کہ ایدا آرکیالوجی تا کار کتا تا فرینچ ہما آرکیالوجسٹ، اچھے فرانکوئس، ڈاکٹر رولانڈ نامے نے استا۔ جیریش بوتا۔ آ مسز جیریش بوتا یہ تا۔ آوانا جستے ابتدائی ہما دریافت کتا ایشیا کہ اے ڈولا کوہنے جاگہ۔ اچھا، پدا ایشان کہ ہر چیز ءَ را کہ ہم کشتا، پدا ڈمپ کتا، یار پیسرا ہما وہدا چستے آرکیالوجی چستے فیڈرل سبجیکٹ۔ آ کراچی میوزیم ءَ بند کتا۔ آ کشگی نہیں نا یار۔ آئی یار پریزرو ہم کنگی۔ تو یک چیز ءَ تو کشے نا، اے مطلب یک برتنے۔ پر نا مٹی، ہما آئی اس جوڑ بوک برتنے۔ تو کہ اگر اودا بند ہے نا، ڈگارے تہا، زمین تہا، آ محفوظ ہے۔ تو کہ کشے نا ایشیا، تو پدا آ ختم بھی، آ بور بور بھی، ختم بھی۔ تو آئیے تو پریزرو کریں، تو سالڈ اسٹیٹ تو کارے آئیے۔ تو ایک اگر ٹیکنالوجی نہیں تو خراب کریں، برباد کریں۔ نون اے آورتگاں 16,000 ریلکس چستے کراچی میوزیم سے نون ادا آتگاں۔ اے نون یک میوزیم جوڑ بیگ، آئیے یونیورسٹی ءِ کرا۔ کراچی یونیورسٹی ءَ؟ آؤ، نہ، نہ، ادا، ادا، بلوچستان ءِ تہا۔ اچھا، ادا یک جوڑ ادا، ہاں، آئی جوڑ بوگ ءَ، آئی رندا ادا ڈپارٹمنٹ ہم پچ بوتا۔ ما گوشت کن۔ او سے چار لیکچرر ہم بھرتی بوتا، اور سسٹم ما گوشت کنی کہ بھئی، ایشی رندا چستی نا، میں ہمیں چیز، اے تو فرانس ءَ گوشے۔ تو فرانس ءِ پیرس ءِ تہا گورنمنٹ میوزیم ءَ آ چستے نا، آئی تہا مہرگڑھ ءِ استاں ڈسپلے۔ اے چیز، اے جیریج وغیرہ، اے ہمیں ڈولا بھی نا ایشانی گونا کہ لہتے چیز اے برگ کنا، ہر چیز برگ نہ کنا۔ جی واجہ۔ جی واجہ، گپ دپا شات پا یک اوشتے شرفداراں، میں مجلس بلوچستان تاریخی ہند و جاگہ، اشانی محفوظ کنگ، اشانی رکھینگ، حفاظت کنگ، پرچہ کہ اے بلوچ قوم ءِ یا بلوچستان ءِ مزنیں سرمایہ، مزنیں مڈی یے، یا تو بگوش خزانہ یے، بلے ایشی ءِ سرپد بوگ، ایشی بابت ءَ زانگ، ایشاں دیما آرگ، ایشی سرا کار کنگ، اے درستیں سرکار ءِ ہمراہی ءَ ہر مردم ءِ بدی ذمہ داری ہستیں۔ گوں ہمے دانکاں او یا اوشت ءَ اوشت ءَ پدا مجلس ءَ دیما بریں۔ جی۔ یہ وہ عزت ہے جو میں نے تمہیں دی۔ اسے اس طرح نہ لوٹاؤ۔ اس کا تقدس ہمارے خون میں رچی بسی روایت ہے۔ مارا پارے دست گراں، کہ مارو دست چابکاں۔ ہانی منی رادی گرو، مستانائی میرا جنو۔ گشتا میری دل گزا، ہانی ترا چہا۔ اتنے خوبصورت ہاتھ صرف ہانی کے ہی ہو سکتے ہیں۔ میرے اشعار کے تمام پیکر انہی خوبصورت ہاتھوں کے تراشے ہوئے ہیں۔ مرید، تمہارے الفاظ سچے موتیوں کی طرح شفاف اور دھنک کی طرح رنگین ہوتے ہیں۔ کہاں سے لاتے ہو یہ حسن؟ میں تو کچھ بھی نہیں کرتا ہانی، بس جیسا دیکھتا ہوں، جیسا محسوس کرتا ہوں، بیان کر دیتا ہوں۔ تمہارا حسن بھی ایک سچ ہے اور میرا فن اس کی تشریح۔ میری شاعری تو کچھ بھی نہیں، اگر کچھ ہے تو تمہارا حسن یا پھر اس کا پرتاؤ۔ جی شرفداراں، یک رندے پدا وش اتکے۔ مجلس دیما روگا ایں، بلوچستان ءِ تاریخی ہند و جاگہ کہ آہانی حفاظت و رکینگ و آہانی پہازگ و چچو المی انت، پرچہ کہ بلوچستان تہذیبانی سنگم ہم گوشگ بیت و دراجیں ہر وڑیں ادا ازگاریں سامان و شے در اتکا مختلفیں دماں چہ، مختلفیں جاگہاں چہ، انگا بازیں انچیں جاگہ ہستن کہ کار کنگ ءِ ضرورت ہستیں۔ تو لازم اے سرکار ءِ مزنیں ذمہ واری جوڑ بیت، سرکاری ادارہانی یا ہمے وزیر و گزیر و ہما آہانی ذمہ داری کہ آ وڑیں قانون سازی بکناں و آرکیالوجی ڈپارٹمنٹ ءَ یا ٹورزم ڈپارٹمنٹ ءَ زیادہ سپورٹ بکناں، پرچہ کہ انچو کہ واجہ ظفر اللہ خوبصورتیں گپے جا کہ فرانس بھی و مصر بھی آئی 90 فیصد انکم ہے یہ ٹورزم جنریشن۔ و بازیں ملکاں، ساؤتھ ایشیا ملکاں تو بچارے سری لنکا ہیں، ملائیشیا، تھائی لینڈ، دگہ بازیں ملکاں ٹورزم چچو اہمیت ہستیں۔ تو ما غریبی و بزگی ءَ زند گوازینگا انچو ہستی ءِ باوجود و آ وڑیں خزانہ معدنیات ہمراہی ءَ اے وڑیں خزانہ ہوں ہستیں۔ تو اشانی حفاظت کنگ واسطہ مئے بدیں سرکار نیمگا دلگوش بتاں کہ ادے مردمانی یا ادے مہلوک ءِ وشحالی ءِ ضامن بم۔ شرفدار مجلس ءَ دیما برے۔ واجہ ظفر اللہ انچو گپ مجلس بوگا ایں۔ تو نوکیں کار چے کنگا ئے؟ تو پرچہ کہ تورا یک مزنیں حبے گوں بلوچستان ءِ تاریخ ءَ ہستیں، آثار قدیمہ ءَ ہستیں۔ تو یک کتابے ہم نبشتہ کتا و اے کتاب ما اسکرین ءَ بریں، بنی پرنٹ ایں، چاپ نہ بوتا۔ تو ما ایشی بابت، کتاب بابت اگر چیزے گوشے۔ جی، جی۔ جی، اے بابت ہم چیزے گوشے۔ جی، ایشی بارہ ما گوشتا ٹورزم۔ ہو۔ یک چیز تو درگیتکا، تو پیش کرتا یا ڈسکور کرتا۔ ہو۔ لیکن مخلوق ءَ نشان دیگی تو یہ چیز یہ بلائے۔ ہو۔ تاکہ درے مخلوق بیاں، یک کسے تی لوکل ٹورسٹ، یک کسے درا ٹورسٹ انت۔ ہاں۔ تر آنا تما سہولت پیدا کریں تاکہ مردم ہما جاگہ سرا بیاں، بچارت ہیں، ہاں۔ سیل بکنیں، معلوم کہ چکا شریں جاگہ چکا تا۔ ہاں۔ تئی کرا پیسہ وت تئی کرا زر کارا، ہاں، زر وت تئی زر وت کارا۔ تو دنیا ءِ ہر جاگہ مزنیں جاگہ برو نا، ہاں۔ کہ آئینی دوستر مستریں ٹارگٹ، فوکس کہ ہستا ٹورزم سرا۔ ٹورزم سرا۔ ٹورزم سرا۔ ما اے بدبختی کہ ما ایشی ءَ را ہچ اہمیت نہ دے سر۔ نوں مئے اگاں تو دگہ آ سیکٹر ءَ بچارے، ساحلی سیکٹر ءَ بچارے، کوہی سیکٹر ءَ بچارے، دریائی سیکٹر ءَ بچارے، بے تحاشا۔ ہاں۔ مئے جھیلاں بچارے، ہاں۔ لیک گوشتے ہیں۔ ہاں۔ ما کہ ہچ اہمیت نہ داراں۔ ہاں۔ مثلاً زنگی ناوڑ نوشکی ہے، ہاں، مثلاً ہامون، جوان لیک ہامون۔ ہستیں۔ ہاں۔ تئی بند خوش دل خان شاہ جوڑ کرتا، ہاں۔ تئی انا اوڑک جوڑ کرتا، ہاں۔ یا سرینا لیک لسبیلہ ہستیں۔ ہاں۔ ما دگہ پدا ہچ کار نہ کرتا۔ ہاں۔ ہما کہ جوڑ بوتگ، آ دیما نہ ہما برتگ۔ قدرتی یہ جوڑ بوتگ، ہست انت۔ ہاں۔ مارے بعد ہیں کہ ما ایشی سرا اسٹرگل پہ کرنا، کوشش پہ کرنا، ما ایشی را دیما برگی۔ ہاں۔ ما دیما نہ برگا۔ جی۔ مئے کہ ہرچی کہ دریا کہ استیں آپ استیں باز کروڑانی سالا چہ پیدا گش۔ ہاں۔ نوں بھی روگا۔ نی آپ جالا شتا، بنا شتا، آپ کم بہ گئے۔ لیکن ما ایشی ءَ ہچ کار نہ کتش۔ جی۔ ہچ کار نہ کتش۔ جی۔ مئے کاریز سسٹم بچار، حالانکہ باز قدیمی سسٹم ہے۔ ہاں۔ آئی تا 68 آئی تا کوہ بنت، چاہ بنت ہیں کہ یک کاریز آئی تا درکتے۔ ہاں۔ آئی تا ہچ کار نہ کتا، بلکہ دیما برگا اشک بوت کنش۔ ہاں۔ نی کوئٹہ شہر تا 600 کاریز بوتا، نوں ہچ نیست، کل فارغ بوتا۔ ہاں۔ ما ہچ کار نہ، پرچہ نہ کرتا کہ ما کار نہ کرتا، جی۔ ریسرچ نہ کرتا، دھیان نہ داتا، ایشی سرا زور نہ داتا، ایشی سرا ما خرچ نہ کرتا، ما اوشتاتگ، اوشتاتگ۔ ہاں۔ تو شام وڑیں جاگہ برو، ما شتگوں شام تک دو ہفتہ شام وزٹ کرتا۔ ہاں۔ اور ہرچی کہ اور بھی تمام آپ پریزرو کنا۔ ہاں۔ یک قطرہ آپ درا نہ رو۔ درا نہ رو۔ ایشی پدا آبادی کنن تے چارن ہاں، ہاں۔ بس زمینی آپ جل بھی برز بھی۔ ہاں، واٹر ٹیبل برز روتے۔ ہاں۔ آپ برز روتے۔ آئی تو اگر جانور سائیڈ برو، آوشن دو قسم، ایک کہ مزنیں جانور، کسان جانور، سمال رومیننٹ۔ ایشانی سرا سالانہ آئی سرا سیمینار بنت۔ ہاں۔ اور مئے ملک آئی تا گون ہے۔ جی، جی۔ مئے ملک آئی تا تو گون ہے، آئی شیئر بھی تا نہ کرے۔ ہاں۔ آئی ہرچی کہ ما پمفلٹ کتاب ونتگاں چیئے تا ما آئی تا گون ہے۔ بابا، ما رجسٹر کنے، برے دیما شنا، ایشنا برے تے، سیمینار تا برتے، تاکہ زان بھی یہ یک ملک ہے۔ اشتا یہ کار بیگا، یہ ما کار کریں، ما آئی تا گون۔ میں تو بازے، میں تو صحیح ہے۔ بازے انچو سرداراں آ کہ نون ختم بیگا، آوانی نسل، ہاں۔ آوانی پریزرو کرنے کی ضرورت استی نا۔ اچھا، دو، یک ایسے ہیں کہ وائلڈ ہے نا، ہاں۔ یک وائلڈ ہے، یک ایسے تما ودار ہے، ہاں۔ Live stock. ہاں۔ اسی لائیو اسٹاک ٹوٹل سیکشن است 12 انچ۔ ہاں۔ ہما کہ وائلڈ نا، آ تو مال کو تقریباً میں کرا نہ بیگا برابر، ما خراب کرتا ہے۔ ما ہر چیز وتی خراب کرنا، ما وتی زبان خراب کرنا، ما وتی مذہب خراب کرنا، ما وتی علاقہ خراب کرنا، ما وتی علاقہ ہر چیز تیس نیس کرنا۔ جی۔ نوں تو یک کلپے پیش داشتگ چاکر اعظم ہے۔ ہاں۔ نوں چاکر اعظم تاریخ جست کن کس را خبر نہیں، کس نہ زانت۔ ہاں۔ نوں چاکر تو بچارے کہ چاکر ہے پت، آئی نام ہے رند۔ یہ مکران ءَ چہ اتکا۔ یہ چاکر وت آشالا آواران پیدا بوتا۔ ایشی ءَ پاگ سبی ءَ بستا۔ ایشی ءَ پد تمندار جوڑ بوتا، نی مخلوق ءَ خبر نزانت۔ مرتا منٹی گمنی ساہیوالا قبر ہوتا، ساہیوالا تشی۔ کوٹ ست گراں کوٹ اشی قبر ہوتا۔ یہ مخلوق ءَ زانگی شدا۔ جی، جی۔ باز جوان۔ جی شرپداراں، گپ مجلس بوگا ایں، انچو کہ تاریخی ہند ءُ جاگہانی و اشانی ارزشت ءِ بابت ءَ تو بایدیں اے نیمگا خاص دلگوش دیگ بی و نودربر اسٹوڈنٹ بایدیں آرکیالوجی فیلڈ ءِ حوالہ وانگ ءِ کوشش ءَ بکناں، انچو کہ بلوچستان یونیورسٹی ءَ ہم آرکیالوجی ڈپارٹمنٹ پچ بوتا و میوزیمی ہم بلائیں جوڑ بوگا ایں۔ تو بایدیں اے شعبہ بواناں، قائد اعظم یونیورسٹی بی یا پشاور بی، تاکہ ہمے ورنا اے حوالہ کار بکناں، کار کنگ ءِ ضرورت استیں، پرچہ کہ دنیا ءِ ملک دیما شتگاں، آ محنت بوتا، کار بوتا، آ ہمے وڑیں سرزمین مئیگ ءِ وڑیں نیں کہ دگہ مزن مئیگ انگہ شتر ازگار سیرتریں، آ اودو ہچ نیستیں، بلے ایشیں کہ آہاں انچو جوڑ کتگ، محنت کتگ۔ لازم مستریں ذمہ داری من کلیں سرکار بی، سرکار بے سوبی ہم آئی ءَ پراموش کت نہ کنیں کہ آئی ءِ دلگوشی نہ بوگ ءِ وجہ اے معاملہ دیما۔ نورخان صاحب، تو چے سرپد بے کہ اے دراہیں معاملاتاں تو گندگا ئے، بلے ما گوشیں کہ ایشی حل ءِ نیمگا بروتیں، بلے سرکار ہم ترجیح بداں، مہلوک ءِ نیمگا، اے نیمگا دلگوشی بہ بی گوں، مردمانی ترجیحات شامل بہ بن گوں۔ تو اے بابت ءَ مجموعی طور ءَ چے گوشے؟ اے وڑیں سیمینار بہ بی۔ مجموعی وڑا ہمیشی کہ ادا چسے نا سرکاری حوالہ دون مئے مزنیں واجہ ظفر اللہ صاحب وتی زندہ گوازینتا ہمے سرکاری کارانی تھا۔ نون گپ ایش انت کہ ہما مردم ما کہ ڈائریکٹر آرکیالوجی تو دو سئے ما انچو کیس اسٹڈیز دیستا کہ چون آوانا ایشیا دیمرئی کتا یا آئی را ترقی داتا۔ تو اولا ہچ بر اے چیز نیست ات کہ بھئی سرکار ءَ کتا تو اے بوتگا۔ سرکار ءَ یک کمیشن جوڑ کتا، آئی ءِ حفاظت ءَ کتا، آئی ءِ فیصلہ سازی آئی ءِ گونا است ات، آئی ءِ وسائل کمیشن ءِ تہا است ات۔ تو پرچے کہ تو نون یک پوسٹے گرے نہ تو سرکاری حوالہ۔ تو گوشے کہ یک چپڑاسی، یک چوکیدار بگرا ایشیا ایرا، اے دمب ءِ حفاظت ءِ واسطہ۔ تو صاحب، ترا چستے نا یک نوشتہ کنگی یک ایسے نہیں ہے۔ تو آئی ءَ اپنا رسینگی ہے، اودا فنانس ڈپارٹمنٹ ءِ تہا۔ اودا چستے نا پر میٹنگ کنگی ہے ترا، ترا جسٹیفائی کنگی ہے۔ تو چے ضرورت ہے آئی ءِ، ایکسپینڈیچر چون بئیگ ءَ آئی ءِ، تو آ نہ بوتا۔ انچو نے آزاد ادارہ جوڑ کنگ بیا کہ آ ٹورزم ءَ را چارا، آئی ءِ باروا انٹرنیشنل رابطہ کنا، تو ایشانا ترقی دیاں۔ سرکار ءِ حوالہ، سرکار صرف آئی ءِ لک آفٹر کنگ، ہمے کار آئی ءِ بوت کا۔ ساؤتھ افریقہ ءَ ما یک دیستا، یک سری لنکا ءَ۔ آوانا یک قرضہ وام ءَ زرتا، پدا 2 سال ءِ تہا آ قرضہ واپس کتا۔ ہمے کمائی ءَ شاہی۔ کمائی چیو۔ ہاں۔ مگر آ سرکار ءِ نیمگا، سرکار ارینج کتا، کمیشن ءَ جوڑ کتا یا ہما کمیٹی آئی ءَ را کتا۔ جی واجہ زبردست، شمئے لک منت، باز باز مہربانی، شما اتکے مجلس ءَ، سرحال انچو مزن ایں، بازیں گپے لوٹی، انشاءاللہ ما دیمترا پدا شمارا لوٹائینیں، دگہ ٹاپک ءَ گوں۔ واجہ نور خان صاحب تئی ہم لک منت۔ مہربانی۔ جی شرپداراں، انچو کہ گپ بوگا ات، بلے انچیں مزنیں سرحالے تو ایشی بابت ءَ بایدیں سرکار ءِ نیمگ ءَ دلگوش بداں، یا منسٹر باں، یا صوبائی وزیر باں، یا سیکرٹری لیول ءِ مردم باں کہ آنی کرا اتھارٹی است، آ اختیار است انت۔ تو لازم ادے بلوچستان ءِ غریبی ءِ دور کنگ ءِ علاج باز است انت، بلے شرط اش انت کہ مردم ایکشن بزوراں، عمل بکناں، تو بازیں معاملات گیش ءُ گیوار بی۔ شرپداراں، گوں ہمے دانکاں وتی مہماندار زاہد دشتی و مروچی مجلس ءِ سمبہینوک اعجاز احمد بلوچ ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔